بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير في أواخر تفسير الأنعام. أعوذ بالله من الشيطان الرجيم. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. قال الله تبارك وتعالى سيقول الذين أشركوا نزا يقاروا يجقاروا أكالوች ሳይሉ አይቀሩም ይላሉ على الله سبحانه وتعالى لو شاء الله ما أشركنا ولا آباؤنا الله እንዳናጋራ ሽቶ በነበር እኛም አናጋራ አናጀጋራ ነበር ቀድመ የኛ አባትና አያቶችም አያጋሩም ነበር። ስለዚህ እንግዲህ አላህ ሽቶት ነው ከሻው ወዶታል ሊሉ ነው። እንግዲህ በቀደር በቀዷ ቀደር ምን ሊያረጉ ነው? ዲጃጅ ሊያደርጉ ما أشركنا هنا ضمير الرفع المتصل ነው ولا آباؤنا يتعطفበት እንግዲህ ይችላል ስላለኝ ነው። ፋሲል ما ስለሚሉ ضمير الفصل ብቻ መሆኑ ፋሲሉ ሸርጥ ስላላደለ آباؤنا የሚለው ና በሚለው የተዓጠፈው بضمير الرفع المتحرك للفصل بلا ስለዚህ እኛም የኛ ቀድመ አባት አያቶችም አያጋሩም ነበር። ولا حرمنا من شيء في المفعول به هنا صلانات من እነዛን حرام እናረጋቸው ነገሮችም حرام እናረጋቸውም ነበር። እንግዲህ ወይ አላህ Subhanahu Wa Ta'ala ይከለክለንና እንዳናሻርክ حرام እንዳናረግ ይጋርር ነበር بيننا وبين الشرك وبين التحريم ስላልጋረደ ስላልከለከለ ሽቶት ነው ወዶታል ብለው እንግዲህ ሳይለዩ አላህን Subhanahu Wa Ta'ala መሽያ በዝ እንደህንን ሳይሉ አይቀሩም على الله Subhanahu Wa Ta'ala ተክذيب እንደሆነ ይሄ ሲነግረን كذلك ልክ እንደዚህ እነዚህ እንዳስተባበሉት ሁሉ كذب الذين من قبلهم ከነሱ በስተፊት የነበሩ ማህበረሰቦችም ሩሱሎቻቸውን የመጧቸው ጊዜ በሐቅ አስተባብለዋቸዋል حتى ذاقوا بأسنا የኛን ቅጣት እስከሚቀምሱ ድረስ እነዚህም ይቀምሳሉ ነው። እንግዲህ ሰይቆሉን ሲኒቱ ቁርአን ላይ ሌላ ቦታ እንግዲህ ተንፊሲያ ናት
الاستقبال تخلص المضارع للاستقبال بعد أن كان محتملا للحال وللاستقبال قرآن الله مع هذا من تتقمع الله بلنا التوكيد من تتقمع الله تفسيره هنا دنيا لا يهنن إلى علو يأتي إن شاء الله في النحل وقال الذين أشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن على آباؤنا إلى الكزال قال نبي في فعل ماضي بلوال الزهو الله نلالو بلوال إلى اللو نلالو آلو طيب عندنا المفسروች እንግዲህ ይሄ ትንሽ مسائل القدر الله ሽቶት አይደለም ያሻርኩት في نفس الآيات ዝህም ይመጣል ዘላይ ሽካል እንዳይመጣባቸው ሳይሉ አይቀሩምና ያለው አላህ Subhanahu Wa Ta'ala ندمن ነው የሚሉት يوم القيامة يوم القيامة ጀዛቸውን ሲያዩ ምን ነው ባናሻርክ ኑሮ ይላሉ እንኮ አላህ ባያሻው እኮ አናሻርክም ነበር ቀርቶብን በሆነ ይላሉ ማለት ነው ብለው የሚፈስሩ بعضul ሙፈሲሪን ይኖራሉ ይሄ እንግዲህ ቅድም ያልነውን አያ ካለ ማስታወስ የመነጨ ይሆናል ይሄ ብቻ አያ ቢሆን نعم ያሰር ነበር ተፍሲሩ ግን ምንም ሚል አያ አለ ያልን ነው وقال الذين من سلاله القرآن እንግዲህ الله هذا تخصيص من الله سبحانه وتعالى استحضار የሚያደርጉ አይማዎች አሉ من بينهم شيخ الإسلام ابن تيمية وغيره من الأئمة الأذكياء አንዳንዶቹ ደግሞ አንድን አያ ሲፈስሩ ሌላው አያ استحضار አያረጉም የሆነ ማዕና ይፈስሩና في نوع من التعارض والتضارب ሊወልቁ ይችላሉ قل በላቸው ለእንዲህ አይነቶቹ ሙሽሪኮች هل عندكم من علم እናንተ ዘንድ ዕውቀት አለ ወይ علم ነው አሁን ሙብተዳው ላይ ተጨመረ هل عندكم علم فتخرجوه لنا ለኛ ልታወጡት ዘንድ ያንን علم በማጋራታችሁ ደሊል حرام በማድረጋችሁ ማስረጃ ዕውቀት አላችሁ ሆይ ይሄ እንግዲህ استفهام حقيقي እኮ አይደለም ኑሯቸው እንዳመጡ ሳይሆን ተውቂፈን ወተዕጂዘን لهم إن تتبعون لمهون أتكتلوا إن فيانات إلا الظن ترطارين قمة ننجي أتكتلوا وإن أنتم أيدلاتهم إلا تخرصون متكاتفون متواشنجي أيدلاتهم بلاتش وبلو الله سبحانه وتعالى استبابا عندهونو قطافيوچ عندهوننا يعلم أسرجا ጥርጣሪያቸውንና አህዋዎቻቸውን ተከታዮች እንደሆኑ ይነግረናል እናንተ እንግዲህ ሁጃ ከሌላችሁ ቁል አሁንም በላቸው فلله الحجة البالغة دراش የሆነች ለሁሉም አካል እምትደርስ የሆነች ማስረጃ መርጮ ለአላህ ብቻ ናት ሐቅ የሆነ ሁጃ የአላህ ሁጃ ብቻ ነው በላቸው فلو شاء لهداكم أجمعين ሽቶ በነበረ ሁላችሁንም ስብስብ እንዳላችሁ አንድ ያረጋችሁ ነበር የቀናችሁ ያረጋችሁ ነበር لكن حكمته اقتضت هذا الامر الله سبحانه وتعالى لحكمه የሻውን ሰሪ ነው ፈለገውን አቀና የፈለገውን አጠመመ እንጂ قل አሁንም በላቸው አለ الله سبحانه وتعالى هلم አምጡስኪ هلم شهداءكم الذين يشهدون የናንተን መስካሪዎች እስኪ አምጧቸው الذين እነዛ መስካሪዎቻችሁ يشهدون የሚመሰክሩ የሆኑ ان الله حرم هذا ይህንን ነገር حرام አድርጓል ብለው የሚመሰክሩ መስካሪዎቻችሁን እስኪ አምጧቸው በላቸው هلم ላይ ብዙ ተባብለናል شباب هلم እንግዲህ اللغة المشهورة لغة القرآن مخاطبوች እኮ ያ شباب አምጡ የሚባሉት አንድ ሰው አይደለም ምንድናቸው ይያልን شهداءكم እየተባሉ ስለዚህ بصيغة واحدة لمفردም لمفردام لمذكرም لمؤنثም لمثنام لجمعም ضمائر ሳይገቡ هلم ላይ መጠቀሙ ይሄ لغة أهل الحجاز ነው ብለናል الزهم الله وإن شاء الله يأتي في الأحزاب أيضا طيب والقائلين لإخوانهم إلنا هلم إلينا
ሀሉማ አይልም። አንዳንዶቹ ደግሞ ለሙፍረድ ሲሆን ሀሉማ ለሙዘከሩ፣ ለሴቲቱ ሀሉሚ፣ ለሙሰናዎቹ ለወንዱም ሆነ ለሴት ሀሉማ፣ ለወንዶቹ ሀሉሙ፣ ለሴቶቹ ላቡደ ምን الفك ሀልሙምና የሚሉ አሉ። ይሄ لبعض العرب ነው። ቁርአን ላይ እንግዲህ የተገኘው የመጀመሪያው ሉጋ ነው ብለናል። ስለዚህ አሁንም ተብኪተን ወተዕጂዘን እስኪ እናንተ ሳኢባ ወሲላ ሐም እያላችሁ በሒራ እያላችሁ ሐራም ይሄ ለወንድ ይቻላል ለሴት አይቻልም እያላችሁ የምትሉትን ሐራም ለማድረጉ የሚመሰክሩላችሁን መስካሪዎች አምጡና አስመስክሩ ባላቸው። فإن شهدوا بمسكروا إلى الله سبحانه وتعالى እንግዲህ فلا تشهد معهم አንተ እነሱ ጋር እንዳትመሰክር እንዳትገኝ። ሸሃዳው የሚሆነው ሸሃደተ ዙር ስለሆነ ከመሰከሩ አንተም አትባዖችህም ሷሃቦችህ ማለት ነው እንዳትመሰክሩ። ولا تتبع اتكتل اهواء الذين كذبوا بآياتنا በእኛ አንቀጾች ያስተባበሉ ሰዎችን ልብ ወለዶችና ዝንባሌዎች አትከተል። والذين لا يؤمنون بالآخرة በመጨረሻ ቀን የማያምኑ ሰዎችንም ልብ ወለዶች አትከተል። وهم እነሱ بربهم يعدلون أي يسوون በጌታቸው ሌላን በዒባዳ የሚያስተካክሉ ሰዎችን አህዋዎች አትከተል በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይከለክላቸዋል። እሳቸውን እንግዲህ ያው ኺጣቡ ለእሳቸው ነው። የእሳቸው ኡማዎችም እንግዲህ ما تبع له وإما الخطاب للرئيس خطاب لهم أيضا ይሄንን አታርጉ በማለት ሙእሚኖችን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይከለክላል። እንግዲህ ይሄን ሐራም አድርገናል ሐራም አላህ አርጎታል ብለው ይዋሻሉ። እስኪ ሐራም ለማድረጉ መስካሪ አስመስክሩ። ከሁለት ሐለት እንግዲህ አይወጡም። ካስመሰከሩ አያረጉም፣ አላስመሰከሩም ሸሃደተ ዙር ነው። አንተ እንዳትሳተፍ እንዳትመሰክር እንዳትከተል እንዳታምናቸው። ካላስመሰከሩ ደግሞ وهذا هو الواقع የሚከተሉት አህዋዎቻቸውን ልብ ወለዶቻቸውን ስለሆነ የእንደዚህ አይነቶችን ሰዎች በእኛ አንቀጽ የሚያስተባብሉ በአኺራ የማያምኑ አልፎም በአላህ በኻሊቃቸው በዒባዳ ሌላን አስናም አውሳን የሚያስተካክሉ ሰዎች ልብ ወለድ እንዳትከተል ተጠንቀቅ በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ነብዩንም ሙኻጠቦች እንኳን ኡመታቸው ናቸው ቢባልም እሳቸው ሙኻጠብ ናቸው እንዳትከተሉ በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይከለክልና ያስጠነቅቃል። አሁንም ቁል ተዓለው ይላል የእናንተን ተውና ተኸሩሳችሁን ኢፍካችሁን ቅጥፈታችሁን ተውና አላሁ ሱብሓነሁ ወተዓላ ወህየን አውሓሁ ኢለየ ወደኔ ወህይ አውርዶ ሐራም ያረገውን ነገር ልክ ላንብብላችሁ ላስተምራችሁ ኑ በላቸው። ቁል በላቸው ተዓለው ኑ በላቸው። ዳስ ላ ሸባብ ይሄ ተዓላ فعل الأمر على القول الراجح لوند تعالي بالا لسيت تعالي لوندم لسيتم لهلت مخاطب للمخاطبين أو المخاطبتين تعاليا لوندوቹ ጀማዓዎች ይሄው እዚህ ያገኘን ነው። ምንድነው የሚባለው? ላሚቱ አትደመም تعالو አይባልም تعالው ነው የሚባለው። አንድ ሉጋ ቀሊላ አለ የሚባል መሽኩሩን ነው ምን ይዘው ሁሉም ነገር አስሉ እንግዲህ ተዓላ ማለት ሰውየው ላይ ከፍ አለ ቦታ ሆኖ ሰውየውን ወደ እኔ ጋና ከፍ በል ማለት ነበር። አስሉ ሲያስቀምጡት እንደዛ ነው። ወይም እንግዲህ ሰውየው ወደ የተኛን ወይ የተቀመጠን ሰውዬ ከፍ በል ወደ እኔ ተነስተህና ይሄ ነበር አስሉ። ላኪን الان በእስቲዕማላቸው ወደ ዝቅ አለ ቦታም ቢሆን ወደ ከፍ አለም ቢሆን ወደ ሌላም ቢሆን ምን ለማለት ነው የሚጠቀሙት? ተዓላ ማለት ና ማለት ነው። احضر ስለዚህ ነው ባላቸው አትሉ ما حرم ربكم ጌታችሁ ሐራም ያረገውን ነገር ልቀሱስላችሁ ልተርክላችሁ ላንብብላችሁ ኑ
እንግዲህ ረብኩም ነው ጌታችሁ حرام ያደረገውን ወህየን አውሃሁ ኢለየ እንደናንተ በግምት በተخرص ሳይሆን በሐቂቃ ወህይ አውርዶ حرام ያደረገውን ነገር ልቅራባችሁ ኑ ባላቸው ረብ አለይኩም እንግዲህ حرمም ያንጠለጥሉት አሉ ጃር መጅሩሩ በእናንተ ላይ حرام ያደረገውን ልቅራባችሁ ባሁኑ ተፍሲር እንግዲህ አለይኩም ጃር መጅሩር ሆኖ በማን እንጠለጠላል ይያልን ነው በحرم ወይ ደግሞ አትሉ አለይኩም አስበቅያ ስላለው በአትሉም ቢንጠለጠል ሊሰብቂህ ይቻላል በحرمም ሊንጠለጠል ይቻላል طيب على سبيل من دلنا لو ነው ያሆነው አባባል ያሸባብ ባብ ኩራሱም የቻለ ባብ ቀርተናል المهم الله تشركوا به شيئا بالله ላይ ምንንም ላታጋሩ ይችላል እንግዲህ ምንድናት ምንም ተፍሲር ابن كثير نقلن እዛ في درسنا المسائي አይተናል مراجعه ታረጋላችሁ فتح المجيد ابن كثير رحمه الله قرطبي እና طبري እዚህ ቦታ ላይ ይችላም بحث አልጻፉላት ولا منبها بشيء من ذلك بنهي لا نهي بخبر لا خبر بنهي لا التعاطفون ምናምኑን የሚል ابن جرير ጠቆም ያረጋሉ አብያትም استشهادات ያመጣሉ ለላይቱ ግን ተዓሩድ አላረጉም ለጠበሪ ወላ አልቁርጡቢ ተዓሩድ ያረጉት ማናቸው ይያልን ነው الامام ابن كثير رحمه الله كأن في الكلام حذفا يتتعال يالله يመስላል ይሉና تقديره وصاكم الا تشركوا به شيئا محذوف من قدروا ይያልን ነው وصاكم እንዴት ተቀደራለ ለሚለው ቀሪና ደሊል نهايه الايه ላይ አለ ذلكم وصاكم به لعلكم تعقلون تذكرون تتقون يا سلاله ያመርቶ እዚህ ቦታ ላይ ወሳኩም ተጥሏል የሚል የመጀመሪያ ሐል ይሄንን ያደርጋሉ በበይት من الشعر استشهاد ያረጋሉ ሌሎችም አቋሎች አምጥተው ተርጂህ አላቸው وإلى تفسيره ያለው ሰው ተፍሲር ابن كثير بالنسبه لالا تشركوا يا እንግዲህ ላታጋሩ በሱ አደራ ብሎ ጠንከር አድርጎ አዟቸዋል شيئا ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ في معرض او في سياق النف لان نافيه አድርገን الناصبانات كان تفيد العموم الجازمه የሚያረጉም አሉ ናሂያ አድርገው እዛም ላይ ቢሆን في سياق النهي نكره ምንድነው የምትሆነው ያው ነው ሁክሙ وبالوالدين وصاكم بالوالدين በእናት በአባት ደግሞ አደራ ብሏችኋል ኢህሳናን በጎ መዋልን ولا تقتلوا اولادكم من املاق ልጆቻችሁን ደግሞ يعم الذكور والاناث ከድህነት የተነሳ ልጆቻችሁን አትግደሉ እንግዲህ وكذلك زين لكثير من المشركين قتل اولادهم شركاءهم قرتنال في السوره نفسها ዛላይህ ወእድን ምን አርገውላቸዋል አጋጊጣው ሸላልመውላቸው ስለነበረ ያንን እንዳታረጉ ልቅራባችሁ ክልክል ስለሆነ እንግዲህ አውላደኩም من املاق من تعليليانا مما خطيئاتهم اغرقوا وادخلوا نار ولم يجدوا لهم من دون الله انصار አሁንም ከድህነት የተነሳ ልጆቻችሁን አትግደሉ እንግዲህ ካሱልባቸው ይወጡ እንግዲህ እኮ ማዘን የሚገባቸው ናቸው ሌላ ደግሞ ድህነት ፈርተው حرام ከሆነ እነዚህ ሸርጦች ሳይኖሩ ደግሞ ይቻላል ማለት አይደለም من باب اولى ይሆናል كما نرى في التفسير نحن نرزقكم واياهم እነሱንም እኛ እንረዝቃቸዋለን ልጆቻችሁን እናንተንም እኛንን የምንረዝቀው ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ليش تتضايقوا
የራሳችሁን ርዝቅ ማይት መልካላችሁ ሚመልካለ የሸባብ የራሱን ርዝቅ እና በልጅህ ላይ እንደተضايق ታረጋለህ ምረዝቃችሁ እነሱንም እናንተንም እኔ ረዝቃቸው እኛ እንረዝቃቸዋለን ዛያ ላይ እንግዲህ ኺጣቡን አስቀድሞ ነርዝቁኩም ወኢያሁም ገይባውን ያጠፈው ህክማውን ብለናል እንግዲህ ምን ኢምላቅና ኢምላቁ ምንድነው እየተባለ ነው ሐሲል አለ فعلا ስለዚህ اولا ضمن لهم رزقهم እዛ ኢንሻአላህ አላህ ካደረሰን في بني اسرائيل او في الاسراء እዛም እኮ ይሄን የመሰለ አያል ولا تقتلوا اولادكم خشيه املاق لنا نحن نرزقهم واياكم ان قتلهم كان خطأ كبيرا اي ذنبا عظيما زال يدغمو خشيه ስለሆነ ገና نرزقهم قدمو واياكم يتعطفበት ምክንያቱ ይሄ ነው ይላሉ والعلم عند الله سبحانه وتعالى ولا تقربوا الفواحش السياف ወንጀሎችን አትቅረቡ ما ظهر منها وما بطن ከሷ ግልጽ የታወቀውንም የተሰወረውንም إني مسألة في السورة نفسها ما سلفنا معنى هذه الآية كقوله تعالى وذروا ظاهر الإثم وباطنه بايون يهونو أبلغنو يبالا ولا تقربوا نونغدي تقربوا مقدماون ሁሉንም ነው እንግዲህ ይሄ ظاهر الإثم ማለት ይሄ ነው باطن الإثم ማለት ይሄ ነው ብለው የሚፈስሩ አሉ ያ ተፍሲር በምንድነው የሚባለው بالمثال نماذج ማምጣት እንጂ ያ ብቻ ነው ማለት አይደለም ስለዚህ ይሄ ተፈለገው تعميم انواع المعاصي ወንጀል እኮ ኢማን يكون ظاهرا وإيمان يكون باطنا ظاهሩንም ባጢኑንም አትቅረቡ ሲባል ሁሉንም ማለት ነው የወንጀል አይነቶችን አትቅረቡ ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق الله سبحانه وتعالى ارمي ያደረጋት النفس ደግሞ አትግደሉ በሐቅ ባግባብ ቢሆን እንጂ እንግዲህ ሙስሊም ከተባለ አንድ ሰው እስልምና አለው ከተባለ ሴትም ሆነ ወንድ መግደል حرام مهما كان وكذلك معاهد كونه كافرም ቢሆን يهودي نصراني ذمي كونه እሱንም መግደል አይቻልም حرام حرم الله ማለት እነዚህ ሁለቱ ናቸው ባግባብ እንጂ በሐቅ እዚህ ላይ ደግሞ ተፍሲር አልቁርጡቢን ኢንሻአላህ ካላችሁ ታያላችሁ ያሉ አሐዲሶችን ዘርዘር አድርገው እንግዲህ የታወቀው ሰው ሚለን አው ሐዲስ አንድ ሐዲስ የዘከረው ነዛ የታወቁት ናቸው الزاني المحصن وقاتل النفس والتارك لدينه المفارق للجماعه النزني ያመጣሉ لكن الشيخ ابو عبد الله القرطبي صاحب الجامع لاحكام القرآن حديثን በሰፋ አድርገው አሐዲሶችን ሰዎች በሐቅ የሚገደሉባቸው መሳኢሎች ብዙ ስላሉ بذكر الادله ያልነው من احاديث رسول الله صلى الله عليه وسلم ተንተን አድርገው ስለሚያመጡ في تفسير هذه الايه እሱንም ወቅት ወስኖ መድቦ ይታያል ذلكم ያቻውን የተዘከረው በአጠቃላይ ወሷኩም به الله በሱ አዟችኋል ጠንከር አድርጎ አደራ ብሏችኋል لعلكم تعقلون ልታውቁ ልትረዱ ዘንዳ እንግዲህ የአላህን አምር የሚረዳው የአላህን አምር የሚጠብቀው ማንኛውም የአላህ ባሪያ على حسب عقله እንደሆነ አያዋ ኢሻራ አለባት ኺጣብን እኮ አላህ Subhanahu Wa Ta'ala የሚያንጠለጥለው በምንድነው ያሸባ በአቅል ነው قوم يتفكرون لقوم يفقهون لقوم يعلمون وهنا لعلكم طيب ولا تقربوا مال اليتيم يا يتيمن ገንዘብ ደግሞ አሁንም አትቅረቡ የቲም ማለት ወንድም ሆነ ሴት ባሊግ ሳይሆን አባቱን ያጣ የቲም ይባላል እንግዲህ ብዙ ሱራዎች ላይ አልፏል ኢላ ቢለቲ በዛች ቢሆን እንጂ ይሄ አህሰኑ እሷ በጣም ጥሩ በሆነችው እንጂ እንዳትቀርቡ ይሄ አህሰን እንግዲህ ያው ለማራባት ለማባዛት ለዛ لمصلحه مال اليتيم ካልሆነ በስተቀር አትቅረቡ حتى يبلغ اشده الاشد القوه
መጠኑ እንግዲህ በየቦታው እንደ ቀሪናው ይለያያል ብለዋል አሽድ ማለት ከብሉግ ጀምሮ እንግዲህ 30 ሰና የሚሉ አሉ 40 የሚሉ አሉ طيب አሽድ ሲፈስሩት ኃይሉ ብርታቴው እስከሚደርስ ድረስ ያየቲ نعم حتى يبلغ أشده قوته قوة البدن بالبلوغ وقوة الباطن بمن يدرس على جواب بالرشد نساء على يكوت ما نستوس كون يقررون يسجرون زالي الله سبحانه وتعالى وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا ሁለቱንም ይዘክራል እዛል حتى اذا بلغوا النكاح عمله والقوه البدنيه ይሄ ባጢኑን ደግሞ القوه العقليه حتى اذا بلغوا النكاح فان آنستم منهم رشدا فادفعوا اليهم اموالهم ولا تاكلوها اسرافا وبدارا ان يكبروا الى نهايه الله ስለዚህ ዝላ አሽድ ያለው እንግዲህ በተፍሲራችን ቃል በቃል በፈሰር ነው قوه البدنንም قوه الباطن قوه الفكر العقلንም ብለን ከፈሰር ሁለቱንም አካቷል ልንል لكن አሽድ በአብዛኛው የሚፈስሩት በዚህኛው ብሉግ እስከሚደርስ ድረስ ከሆነ እዚህ ላይ አያዋ ሙጥለቃናት ያቺ ሱረተ النساء ምን ታረጋታለህ ልንል ትቀይዳለች ላቡደ ከሁለቱ ቀይድ 15 አመት ሆኖታል ሀይዳ ይታለ 15 አመት ሆኗታል ተብሎ ሴትም ሆነ ወንድ ገንዘቡ ሩሽድ ካላወቅን እንግዲህ አይሰጠው ስለዚህ ይሄን እስከሚደርስ ድረስ አትቅረቡ ከዛም በኋላም እኮ አይቀርብ ኢላ ቢለቲ ሐሰን ያ ሸባብ የትልቅ ሰውም ገንዘብ እኮ መውሰድ አይቻል ግን አቅባሁ ምንድነው አባቱን አጥቶ የሱ አላፊ ተንከባካቢ ሆነ አሚን ተብለ መውሰዱ በጣም አጸያፊ ስለሆነ እንጂ የቲም ያልሆነንም ከብሉግ በላይ የሆነን ሰው አካል የሱን ገንዘብም بالباطل መቅረብ ይቻላል ማለት አይደለም ወጅሁ የተخصصበት ያል واوفوا الكيل والميزان ስፍርንና ሚዛንንም ሙሉ بالقسط በትክክል በፍትህ ሙሉ لا نكلف نفسا الا وسعها ማንኛይቱንም ህይወት አናስገድዳትም ስፋቷን እንጂ ማለት እምትችለውን እንጂ እንግዲህ ብዙ አያቶች አሉ ብለናል ተክሊፍ ማላ ይጣቅ እንደሌለ በሸሪዓችን ማስረጃ የሚሆኑ ብዙ አንቀጾች አሉ ومنها هذه الآية لا نكلف نفسا إلا وسعها ማለት አንተ ተጨንቀህ የምትችለውን ያህል ከመዘምክ የምትችለውን ያህል ከሰፈርክ ከዛ ካቅምህ በላይ ሆኖ ትንሽ ቢጓደልብህ ምን አትሆን አትጠየቅ እንግዲህ ማትችለውን ማይሰፋትን አናስገድዳትም وإذا قلتم فاعدلوا የተናገራችሁ ጊዜ ደግሞ ፍትሃዊ ሁኑ ቀጥታን ተናገሩ የሚመስሉት እንግዲህ በሁክም ነው بين الخصمين ሊሆን ይችላል በሌላም ነገር ፍርድ የሚነካ ነገር ፍርድ ነክ ነገር ከፈረዳችሁ በፍትህ ተናገሩ ولو كان ذا قربا ያ የምትፈርዱለት ወይ የምትፈርዱበት የዝምድና ባለቤት እንኳን ቢሆን ሙሐባ እንዳይኖራችሁ መይልና ተስሂል ለሱ ሸሪዓ ያላገራለትን ዝምድና አጥቅጧችሁ ወዳጅነት አጥቅጧችሁ ከዓድል እንዳትዛነፉ አለ አላህ Subhanahu Wa Ta'ala وبعهد الله اوفوا بالله ረጋ ይላሉ ረጋ ማለት ቃል ኪዳን ማለት بالله ረጋ ሙሉ እንግዲህ ማለት የአላህ አማናቶች አሉ ቃል ኪዳን ናቸው በአጠቃላይ አዋሚሩላህ ወነዋሂ አዋሚሩን በመስራት ነዋሂውን በመራቅ ሙሉ ተበርሳችሁም አህድ ካለ ያው በአላህ ነው ያዘዘን እንድንሞላ ያም ሁሉ ይካተታል በአላህ ቃል ኪዳን በአላህ ረጋ ሙሉ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ذلكم ያችሁ ወሳኩም به በሱ አላህ Subhanahu Wa Ta'ala አዞ አደራ ብሏችኋል لعلكم تذكرون ትገነዘቡ ትገሰጡና ትመከሩ ዘንዳ وان هذا ይሄ ኢላላሁን የተዘረዘረው በአጠቃላይ ሲራጢ መንገዴ ነው የኔ ሙስተቂማን ቀጥ ያለ ሲሆን ያቂራአችን እንግዲህ ቢነስቢ አነነ بفتح همزه ان
ባለፈው ላይ እንግዲህ ይታጣፋል ወሷክሙ መቀደሩ አትሉ የሚቀድሩም አሉ ወአትሉ አን هذا صراطي አትሉ عليكم الا تشركوا طيب በዛ ተዓጥፎ وان هذا صراطي مستأنف ሆኖ የቀሩ እንግዲህ من القراء المعتبرين وان هذا ብለው የቀሩ አሉ ተብሏል በሱ ጊዜ ምን ሊሆን مستأنف ሊሆን جملة مستأنفة ይህ صراطي መንገደ ነው مستقيما ቀጥ ያለ ሲሆን لا اعوجاج فيه ጎባጣ ያልሆነ ቀጥ ያለ ሲሆን የኔ መንገድ ነው ይሄ فاتبعوه السنم تكتلوا على الله سبحانه وتعالى ولا تتبعوا السبل ብዙ መንገዶችን አትከተሉ فتفرق بكم عن سبيله ከሱ ከአላህ መንገድ ተበታትንና ተለያያችኋለይና فتتفرق ነበር بحذف احدى التاء ذلكم ያችሁ ወصاكم به በሱ الله سبحانه وتعالى አዞ አደራ ብሏችኋል لعلكم تتقون الله تفروا زندا وهنا ايضا نحيل الى تفسير الشيخ القرطبي له كلام قيم في حل هذه الايه እንግዲህ اهل الاهواء اهل البدع በሚመለከት سبل የሚለውን እንግዲህ الله سبحانه وتعالى የሱን ሲራጥ አንድ ያረጋው مستقيم ነው ብሏል ወደሱና ኢላ ዳሪ ከራመቲህ ያደርሳል ዋዲዑስ ስለሆነ ሲራጢ ወደሱ ያስጠጋው ለዛ ነው ወደ ሳሊኮቹ ደግሞ አንዳንድ ጊዜ ያስጠጋዋል ብለናል كما في سورة الفاتحة وغيرها ሳሊኮቹ እነሱ ስለሆኑ سبل የሚለው እንግዲህ ሁሉም የይሁዲያ ነስራንያ መጁሲያ البدع كلها እዚህ سبل ውስጥ ትገባለች ብለው አሁንም ብዙ የሐዲስ አይነቶች في الصحيح وفي السنن وفي غير السنن ያሉ አሐዲሶችን እዚህ ቦታ ሰብሰብ አድርገው ስለሚያመጡ ايضا ينظر تفسير الامام القرطبي رحمه الله في تفسير هذه الايه ونعود الى تفسير الشيخ رحمه الله قوله تعالى سيقول الذين اشركوا الى اخر الايتين هذا إخبار من الله الله እንግዲህ የነገረን ነው أن المشركين سيحتجون على شركهم وتحريمهم ما أحله الله ነው بالقضاء والقدر እንግዲህ በማሻረካቸው ላይና አላህ ሐላል ያረጋውን ሐራም በማድረጋቸው ላይ ማስረጃ ሳያቀርቡ አይቀሩም ምንን ቀዳና ቀደር ነው ብለው ويجعلون مشيئة الله الشاملة لكل شيء من الخير والشر حجة لهم للناس مرتو يرغالو في دافع اللوم عنهم زقلا وكسان لمكلاكل كراساتቸው وقد قالوا ما أخبر الله أنهم سيقولونه ስለዚህ የዛኛው ሙፈሲር كلام እንግዲህ محل የለውም ነው እዚህ ላይ سيقول ብሎ ነግሮን ነበር ይሄን አላህ እንደሚሉ የነገረንንም فعلا بلوتال كما قال في الآية الأخرى آية النحل وقال الذين أشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء الآية من شيء قديم مفعول به لا يتجمرانه شيئا يعبدنا مفعول فأخبر تعالى الله نقرنا أن هذه الحجة لم تزل الأمم المكذبة تدفع بها عنهم دعوة الرسل عليهم الصلاة والسلام كذلك كذب الذين من قبلهم بمالت الله سبحانه وتعالى يتشين بنسو ذنق دي حجة عند ملواتنا يا የሚያስተባብሉ ማህበረሰቦች የሚገፈትሩ ከመሆን አልተወገዱም بها عنهم عنها እንግዲህ تنويع كونه في التعبير لم تزل الأمم المكذبة تدفع بها بالحجة عنهم عنها يتشالل دعوة الرسل يتدفع مفعول ويحتجون بها عند حجة የሚያቀርቡ ከመሆን እንዳልተወገዱ ያለፉ ኡመሞች አላህ ነገረን فلم تجد فيهم شيئا ولم تنفعهم ይሄንን ማቅረባቸው ግን ምንም የጠቀማቸውና የሰጣቸው ጥቅም የለም فلم يزل هذا دأبهم شأنهم وحالهم
ይህን ማለት የነሱ ሐለት ጸባይ ከመሆን አልተወገደም حتى أهلكهم الله وأذاقهم بأسه الله ቅጣቱን አቅምሶስ ከሚያጠፋቸው ድረስ አልዋው እንግዲህ لمطلق الجمعنات فلو كانت حجة صحيحة ያባባላቸው ትክክለኛ መርቾ ማስረጃ ሆኖ በነበር لدفعت عنهم العقابة ولما أحل الله بهم العذاب حجة ቢኖራቸው ያጀበ حجة ያላቸው አላህ ምን ያረጋቸው ቅጣቱን በእነሱ ላይ አያሰፍ لا لأنه لا يحل بأسه إلا بمن استحقه فعلم أنها حجة فاسدة كزمن وقت بلشو ونج حجانات الناس بلوتن بالناس أبابالنا حجانات فاسدانات وشبهة كاسدة يركسج شبهانات من عدة أوجه قد فاسدة مهونو شبهة كاسدة مهونو أدقمو باند بكل سايهون من عدة أوجه بدو يذكرها منها ما ذكر الله من أنها لو كانت صحيحة لم تحل بهم العقوبات عندنا صحيحة بتونرو عقاب بالناس لا يسفن من رب لا دقم الله كذلك كذب الذين من قبلهم بلو منالوا حتى ذاقوا بأسنا ومنها أن الحجة لا بد أن تكون حجة مستندة إلى العلم والبرهان حجة كون مسرجة من مكة ومدقفة ودوكتنا ودما سرجانا فأما إذا كانت مستندة إلى مجرد الظن والخرص ودترطاري ودوشة بتشاء الذي لا يغني من الحق شيئا فإنها باطلة هذا الوجه الثاني ولهذا قال قل هل عندكم من علم فتخرجوه لنا إيه حجاب بابالاتشو وده علم التقال ويالاتشو علم لا وتاوتو لتنقرون زندا يلم تعجزا وتوقيفا نوبلنا له النملو فلو كان لهم علم وهم خصوم الاداء لأخرجوه قدي علم بين وراتشو ما سرجا يا بابالاتشو حق لمهونو النسو تكراكاريوچ ناتشو በጣም ላሳም الاداء يهونو يامتوا تنبر علماتهم فلما لم يخرجوه علم أنه لا علم عندهم إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون ومن بنى حجاجه على الخرص والظن بوشتنا بتر الطار لاي ما سرجاون يقنبا فهو مبطل خاسر بباطل مقوازنا أفي كسارين فكيف إذا بناها على البغي والعناد والشر والفساد كفعل هؤلاء المجرمين فالزالة انجدي يبنات كهونا دقمو اندتي هنا من باب أولى مبطلنا خاسري هنا ومنها وهي الثالثة أن الحجة لله البالغة يعني نسخان نزينا انجدي من بلنا أولى أن الحجة البالغة لله نبرتو بالغاكو لا الحجة من دنات صفات على الميونه صفان قل فلله الحجة البالغة ስለዚህ እንደዚህ ነበር የሚሆነው አሁን بين الصفة والموصوف خبرنا اسغبا مسألهون بحث ما رجنو نحو لا يتشالال هل يتوسط الخبر بين النعت والمنعوت الفصل عموما ومنها أن الحجة البالغة لله بقرآن كيرن دقمو أن لله الحجة البالغة قل فلله يكون من القرآن لا يسقدموا منون خبر حصر تكمل الحجة البالغة لله سيكون ملو قل فلله الحجة البالغة عموما ينيا نسخة انهم ملو يتلي نسخة هذا الليل نعم البالغة يسقدم الليل أن لله نوم ملو يناند الحجة البالغة سمع سيدا أن لله الحجة البالغة طيب ينام ملو ومنها أن الحجة لله لنا البالغة في نوع من التي لم تبكي لأحد عذرا يا الله حجان قدي دنبر يدرسة كلهم نمثلتنا قرأ من ماينة عذر مكناية يا لا سكرج حجة لا الله ناد التي اتفقت عليها الأنبياء والمرسلون والكتب الإلهية والآثار النبوية والعقول الصحيحة والفطر المستقيمة والأخلاق القويمة نزخ كله يتسمع مبات
بحجانة يا الله سبحانه وتعالى حجانات. فعلم بذلك أن كل ما خالف هذه الآية ينيا نسخة أدلة من وراء القاطعة باطل. انت عمر انجدي كرت أرقام التستمر يا الله الحجة يخلف نقر له من مهنو يتاوقال باطل مهنو قطعا يتاوقال لأن نقيض الحق لا يكون إلا باطلا. ومنها هي الرابعة أن الله تعالى أعطى كل مخلوق قدرة وإرادة. طيب الله سبحانه وتعالى لمخلوقه الله قدرنا إرادة ستوتال يتمكن بها من فعل ما كلف به. فلا أوجب الله على أحد ما لا يقدر على فعله. قدم سن لا ينبرون ونقدي تقدير ما لا من دلنا تكليف ما لا يطاق إن على رقم. ولا حرم على أحد ما لا يتمكن على تركه إن ما أرجو. فالاحتجاج بعد هذا بالقضاء والقدر ظلم محض. قريت على ظلم قفنا بدل وعناد صرف ياونو عناد عمسنا وصرف ياو محد مالتنا قريت على منم شوب الحق إلى الله. ومنها أن الله تعالى لم يجبر العباد على أفعالهم مجبورات كويد لنا يا جماعة على سجدد بل جعل أفعالهم تبعا لاختيارهم فإن شاءوا فعلوا وإن شاءوا كفوا. وهذا أمر مشاهد لا ينكره إلا من كابر وأنكر المحسوسات. مكابر هنا قلت متى مداسس منك كان نجر إنكار ميارج إنكار ليارجوا يجلم. فإن كل أحد يفرق بين الحركة الاختيارية والحركة القسرية. كلهم كواجبوا فلقيه قال لهم كسكاس الناس هتفلقيه هنا من يارجال إليا إلا من طمس الله بصيرته. وإن كان الجميع داخلا في مشيئات الله ومندرجا تحت إرادته على إرادة مهن يلم يعني مشيئات تابعة لمشيئته ينكوان بهون. ومنها أن المحتجين على المعاصي بالقضاء والقدر يتناقضون في ذلك. يكون يا شباب هون منا الله شتوبني لا لي هنا نجري سران الله عنده شابت من ما تشوق أنت الله مشاتون يا مسرا وانجل إني تاوق تسرّه بوالا نادل هنا متلو خير سرته إسلامنا الله شتولني أتل آمنا الله شتولني آمن كلامنا إنما نستي وركالو يالن تناقضست بلا شك وركالو. فإنهم لا يمكنهم أن يطردوا ذلك. كلهم من قريه هالوتن كلهم من قال الله إنجلي قياس ليارجو تايشلوم. بل لو أساء إليهم مسيء بضرب أو أخذ مال أو نحو ذلك واحتج بالقضاء والقدر لما قبلوا منه هذا الاحتجاج ولا غضبوا من ذلك أشد الغضب. نقول متاو كلهم الله شتوبينه على بتفيا شلون يقبوا المكوك الزنبلة بالا سه الله شتوت متاهو بتلو يقبل لا يقبل ما يقبل التي يمتا ገንዘቤን እየወሰድክ الله شتو እንደተላለ አንተስ እንግዲህ አለምን ስለዚህ ተናቁድ ውስጥ ነው فيا عجبا كيف يحتجون به على معاصي الله ومساخطه يعني قضاء قدر الله بمامس الله متلاهم بمسرات حجة እንዴት አድርገው ያቀርቡታል. ولا يرضون من أحد أن يحتج به في مقابلة مساخطهم. الناس متقالوا النجر مقابلة سيارقبت ما يقبلوه نو حجاون الناس الله لما أمس بالله لما قارات الله حلال يارقون حرام سيارقوا حجة ما قرباتشو إيه بتعمي قرمات. ومنها أن احتجاجهم بالقضاء والقدر ليس مقصودا هم يتاوقا مقصود إلى الله حجة ما سرجانوا بلوكا يقربوا يا شبابهن ويعلمون أنه ليس بحجة راساتشو ما سرجان دالو هنا يوقالوا. وإنما المقصود منه دفع الحق يتفلقوا من دل حق ما كلات ما على مقبل
حق مغفتر ነው የተፈለገበት ويرون أن الحق بمنزلة الصائل دي حق للناس بمن درجة يتال دنبر የሚያልፍ በእነሱ ላይ ዘሎ የሚያርፍ ነገር معتدي የሆነ ድንበር የሚያልፍ አድርገው በዛ ደረጃ ያዩና فهم يدفعونه يعني صائل ብለው ስለሚያዩት حقን بكل ما يخطر بباله من الكلام ቀልባቸው ላይ ትዝ በሚለው በሚወርቅባቸው ነገር ባስታወሱት ነገር ሁሉ እንደ صائل ስለሚያዩት حقን ለመመለስ ለመገፍተር ለመከላከል ይሞክራሉ ولو كانوا يعتقدونه خطأ يا كلام የሚናገሩት كلام ስተት መሆኑን ቢያምኑ እንኳን ሌላ ምን እስካ እንዳለ ይናገራሉ ያው እንግዲህ ሸይኹ የጻፉት ሌላ ነበር ይሄንን ነው አስተካክለው የጻፉት ብለዋል ይሄ ሰዋብ ስለሆነ ነክተጂ ما قرأناه طيب وقوله قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا إلى نهاية الآية أي قل لمن حرم ما أحل الله ونسب ذلك إلى الله الله حلال يرقون حرام أدقوا الله نهن يرقوا بلود الله لم يستقاك من بلو أحضروا شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا أحضروا يالو يفسرون هلم شهداءكم يهلم مفعولنا يتبالنا شباب هي متعدية لأنه لازم تهون عليه ملوين نرالو على كل الأحوال متعدية أحضر حضرك هنا من دنه حضر متعدم كونه حضر الدرس حضر كذا حضر القتال طيب أحضروا شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإذا قيل لهم هذا الكلام እንግዲህ ይሄን አላህ حرام ያረጋውን ነገር حرام ለማድረጉ አላህ እናንተ حرام የምትሉትን ነገር አላህ حرام ለማድረጉ መስካሪዎች አምጡ በሚባላቸው ሰዓት فهم بين امرين اما ان لا يحضروا احدا يشهد بهذا فتكون دعواهم اذن باطلة خلية من الشهود والبرهان خالية يا قلل عباده የሆነ ማለት ነው ከሚመሰክርም ከመስካሪዎችም ከማስረጃ واما ان يحضروا احدا يشهد لهم بذلك واذا مطونه شهاده الزور ولا يمكن ان يشهد بهذا الا كل افاك اثيم غير مقبول الشهاده وليس هذا من الامور التي يصح ان يشهد بها العدول الله حرام ያላረገውን እንግዲህ حرام አድርጓል ብሎ ዑዱሎች ሊመሰክሩ አይች ولهذا قال تعالى ناهيا نبيه واتباعه واتباع نبيه على هذه الشهادة فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون أي يسوون به غيره من الأنداد والأوثان فإذا كانوا كافرين باليوم الآخر غير موحدين لله كانت أهويتهم مناسبة لعقيدته እንግዲህ أهواء يجمعال بأهوية يجمعال كلاهما من جموع الكل እንደዛ ከሆኑ እንግዲህ አህወያቸው የሚሆነው ለአቂዳ ለምነታቸው ተከታይ ይሆናል ተስማሚ وكانت دائرة بين الشرك والتكذيب بالحق فحري بها وان هذا شأنه أن ينهى الله خيار خلقه عن اتباعه እንግዲህ እንደዛ አይነት بين الشرك وبين انتنميه يهون هوا خيرة خلقه مرت يهونتن بارياوچن الله سبحانه وتعالى سن كمكتل لكلكل يتقبعون حري كمين وجدير وعن الشهادة مع أرباب هذا الهوى وعلم حينئذ أن تحريمهم لما أحل الله صادر عن تلك الأهواء المضلة ما سرجان وراتشو سايون أطمامي كهونو لبولدوچنا زنباليوچ يمنچ مهونو تاوك وقوله قل تعالى واتلوا ما حرم ربكم إلى آخر الآيات يقول تعالى لنبيه صلى الله عليه وسلم قل لهؤلاء الذين حرموا ما أحل الله تعالى واتلوا ما حرم ربكم عليكم تحريما عاما شاملا لكل أحد محتويا على سائر المحرمات من المآكل والمشارب والأقوال والأفعال ألا تشركوا به شيئا أي لا قليلا ولا كثيرا عمنوا يالونوا شيئا وحقيقة الشرك بالله أن يعبد المخلوق كما يعبد الله أو يعظمه أي المخلوق كما يعظم الله أو يصرف له نوع من خصائص الربوبية والإلهية
وإذا ترك العبد الشرك كله صار موحدا مخلصا لله في جميع أحواله فهذا حق الله على عباده أن يعبدوه ولا يشركوا به شيئا ثم بدأ بآكد الحقوق بعد حقه فقال وبالوالدين إحسانا من الأقوال الكريمة الحسنة والأفعال الجميلة المستحسنة فكل قول وفعل يحصل به منفعة للوالدين أو سرور لهما فإن ذلك من الإحسان وإذا وجد الإحسان انتفى العقوق الزل يلام بتالي وعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا في النساء صفا على تفسير أسالفوال يفسروا لنا ولا تقتلوا أولادكم من ذكور وإناث من إملاق أي بسبب الفقر وضيقكم من رزقهم የነሱ ሲሳይ እንግዲህ ጠቦናል ብላችሁ ተጣባችሁ አትግደሉ كما كان ذلك موجودا في الجاهلية القاسية الظالمة قاسية درك ጨካኝ ማለት ነው ከነሱ የሚከሰት እንደሆነ ሁሉ እንደነበረ وإذا كانوا منهيين عن قتلهم في هذه الحال وهم أولادهم هنا فنهيهم عن قتلهم لغير موجب أو قتل أولاد غيرهم فنهيهم عن قتلهم لغير موجب يعني سبب أو قتل أولاد غيرهم من باب أولى وأحرى مهونون يهي لك تكلكلون قدي يعني من باب أولى وأحرى وأيدر مهونون نردالن نحن نرزقكم إياهم أي قد تكفلنا برزق الجميع واستنا يوصدكم تنين نينانا እነሱንም እናንተንም መخلوقاتዎችን በአጠቃላይ የርዝቅ ሲሳይ ዋስትና እኔ ነኝ መረዝቀው ሁሉንም فلستم الذين ترزقون أولادكم بل ولا أنفسكم فليس عليكم منهم ضيق ለዚህ እንግዲህ አይቻልም ያሸባብ አገራችን አሁን ኩፋሮች ስሞች ስም ይሰጡታል እኮ حتى አረቦች ያሸባብ ጉዙ حتى بلغاته እሱ በአረበኛው ቋንቋ እነዛ ኩፋሮች በአረበኛ ቋንቋ ይዘምቷቸዋል ተንዚሙል ኡስራ ይላል ተንዚሙል ኡስራ ማለት እኮ ሲታይ ያሸባብ ጥሩ አባባል ግን معناه كلمة حق نريد بها باطل ስለዚህ ያሸባብ የሚሰራው ሰዎች غلاف ይሰጡታል የዛ ሐዝል እየተደረገ ምን እየተደረገ አለ አይደለም ምን አለ ላ ይሄ ርዝቅ ፈርቶ ተሆነ ነፍስ ቁርአን አሁን አገራችን ላይ የተህዲድ النسልን የሚጠቀሙት ያገሪቱ ኢኮኖሚና ያገሪቱ ትውልድ አይነጻጸሩም እኩል አይደሉም ብለው መኻፈተል ምንድነው ፈቅር ነው ይሄ ቁርአን صريحاً የተናገረ ያብራራው መስአላ ነው ለዛ ተብሎ ከሆነ حبوب መጠቀም መርፌ መጠቀም ማህፀን የሚቀበር መጠቀም አዝል መጠቀም ይሄ ዊላዳን የሚከለክል ነገር በአጠቃላይ መጠቀም حرام في حالة استثنائية يا شباب هيئات كبار العلماء راسو تسبسبوا እኮ ለضروره እንኳን እንዴት ይታያል እንግዲህ ሴትዮይቱ ላይ ችግር ይደርሳል ወይ ልጆቹ ጋር ሲባል ታቅቦ ያረጉ ዑለሞች አሉ አብዛኛዎቹ እንኳን ለضروره حكم አለው ብለው ቢያበቁ ከነሱ መሃል ምን አዕضائهم ምን ያረጋሉ ያለ ሙዋፊቅ ያልሆነዋል عموما ايه متدرجوا بሀገራችን ተግሊፍ ሽፋን ይሰጣዋል እንጂ መኻፈተ الفقر ስለሆነ ንያንም አላህ Subhanahu Wa Ta'ala ያውቃል እኛ ችግር باستشاره طبيب مسلم مؤتمن ሱስ استشاره ተደርጎ ሴትዮዋ ላይ ችግር የሚደርስ ከሆነ የሚወለደው ላይ ችግር የሚደርስ ከሆነ في حدود ضيق لا بأس به እንላለን ከዛ ውጭ ግን تحديد النسل سميه تنظيم الأسرة تنظيم سميه أي شيء السو مخافة الفقر كهنا نص قرآني نو ማንኛውም አላህን የሚፈራሰው ይበቃል ብሎ አፉን ሞልቶ አይናገርም طيب ولا تقربوا الفواحش وهي الذنوب العظام المستفحشة ما ظهر منها وما بطن أي لا تقربوا الظاهر منها والخفية أو المتعلق منها بالظاهر بالزباق قلب منامن والمتعلق بالقلب والباطن والنهي عن قربان الفواحش أبلغ من النهي عن مجرد فعلها التقربون التسلون قريل لا أيان فإنه
أي النهي عن قربان المعاصي يتناول النهي عن مقدماتها كونجل انجدي مقدمات ووسائلها كما الدارشواتشن مكلكلنا الموصلة إليها نزا وسائله ودي معاصي ميادر كالنس ولا تقتلوا النفس التي حرم الله وهي النفس المسلمة من ذكر وأنثى صغير وكبير بر وفاجر والكافرة التي قد عصمت بالعهد والميثاق إلا بالحق كالزاني المحصن والنفس بالنفس والتارك لدينه المفارق للجماعة نقول بقى فالتشبيه عم تطوال نزل الشاهد اللوم نو متى تفسيرم إحالة رجاله تستفيدون منه إلا بالحق تقرطوا ذلكم المذكور وصاكم الله به لعلكم تعقلون عن الله وصيته يدي وصيون بعقلاتشو تررتاتشو هاوقاتشو ثم تحفظونها ثم تراعونها وتقومون بها مجمريا مواقي كرمال بعقلاتشو هاوقاتشو كذلك حفظاتشو مراعاة لتتطابقنا لتقوموا. ودلت الآية على أنه بحسب عقل العبد يكون قيامه بما أمر الله به بما أمره الله به. ولا تقربوا مال اليتيم بأكل أو معاوضة على وجه المحاباة لأنفسكم أو أخذ من غير سبب. محاباة مالت انجدي حاباة مصدرنا محاباة جمع كار مصدرنا معناه انجدي تسهيل ميل راساتو زنبل يالاتو ود راساتو يا قراراتو موسد اللباتو إلا بالتي أحسن أي إلا بالحال التي تصلح بها أموالهم يتم ويجنزب انجدي امي باجوبات وينتفعون بها. فدل هذا على أنه لا يجوز قربانها والتصرف بها على وجه يضر اليتامى أو على وجه لا مضرة فيه ولا مصلحة. قال لهم مصلحة قال له من الربالت كونه وارزقوهم فيها نملو وارزقوهم منها وارزقوهم فيها من دنو بلنا يا شباب النساء لا يلا يعيال وارزقوهم فيها منها نملو يا شباب ها النساء وارزقوهم فيها كونم منها دلم منها كونه ككابيتالو كرأس المال ليون فيها كونه እንግዲህ ያራባችሁ ከሪብሑ ምን ይሆኑ ማለት رأس المال ይጠበቅላችሁ. طيب حتى يبلغ اليتيم أشده أي حتى يبلغ ويرشد يهم لا بد له ويعرف التصرف فإذا بلغ أشده أعطي حينئذ ماله مفعول ثاني ነው ማለ ነሱ በነው ምን ቀራ أعطي ውስጥ አለ وهو المفعول الأول አንዳንዶቹ ይሄን ላሙን ረፈዋሉ ليس صحيحا وتصرف فيه على نظره እንግዲህ ባሊግ ሆነ ረሺድ ነው አስተያየቱ ራእዩ ሰዲስ ከሆነ እንደሱ እንዳስተያየቱ ይጠቅመኛል እንዳለ تصرف ያደርጋል ይሰጣውና. وفي هذا دلالة على أن اليتيم قبل بلوغ الأشد محجور عليه كلكل التصرف وأن وليه يتصرف في ماله بالأحظ لسو لزال يتيم دلنيا بميادرقونا بميتاكمو ملكو وأن هذا الحجر ينتهي ببلوغ الأشد أي مع الرشد ببلوغ الأشد مع الرشد يشد ملون نقدي من النار قوالا بدنم فكري ميوانا أشد كدرس. وأوفوا الكيل والميزان بالقسط أي بالعدل والوفاء التام فإذا اجتهدتم في ذلك فلا نكلف نفسا إلا وسعها أي بقدر ما تسعه ولا تضيق عنه. فمن حرص على الإيفاء في الكيل والوزن يسعى يقوى يشالون بذل هذا الرقى كيل بمسفر بهنا بممزن ثم حصل منه تقصير كاستطاع بلاي هنا لم يفرط فيه السوسايا ساتر ولم يعلمه سايك فإن الله غفور رحيم. إن غفور رحيم لا العفو غفور من لم نسخان داليتكم. وبهذه الآية ونحوها استدل الأصوليون بأن الله لا يكلف أحدا ما لا يطيق وعلى أن من اتقى الله فيما أمر وفعل ما يمكنه من ذلك يشالون يرق فلا حرج عليه فيما سوى ذلك. إلى ساعات لك نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.